اچھا، تہاݙے کول تھمبے کائنی لڳے کھڑے؟ تھمبے دی بھیڑ کوئی تھمبے لڳݨے ہی کائنی۔ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ تہاݙی زندگی دی دھار بالکل تیز تھی ہے، کݙیں مٹھی تھیوݨ دا ناں ہی نہ گھنے۔ تے تہاݙی زندگی دی خیر ہووے، اڄ اساں ہیں ٹائم کھڑے سے تھے ملک پرویز خان گھلو، ملک جاوید خان گھلو، ماشاءاللہ ڄاݨدے ہوسو، ساݙے علاقے دے ماݨ وی ہن۔ تے جیڑھا ارشد گھلو ہن، او ماشاءاللہ او پاون، ماشاءاللہ ساݙے علاقے دے ایہاں کو برانڈ لوگ ہن۔ اڄ میں ویندے پیا سے، انہیں کوں ݙیکھ گھدے، میرا دل کیتے بھئی میں انہیں نال ولاگ بݨاواں، میری سنگت انہیں کوں ݙیکھے۔ جیویں کہ میری سنگت، اساں گپ شپ کریسوں، سنگت کوں ملویسوں، اپݨا پرویز بھائی نال وی، اپݨے جاوید بھائی نال وی، ارشد بھائی نال وی۔ استاد کھڑن تھے۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہے، ماشاءاللہ۔ الحمدللہ، دعا چے۔ ݙیکھو، ماشاءاللہ، ایکوں پورا علاقہ ڄاݨدے استادیں کوں۔ استاد جی، ماشاءاللہ، فٹ وے؟ الحمدللہ، دعا چے۔ خیر صلاح ہے؟ دعا ہے، دعا۔ وݙی حیاتی۔ ایݙوں میرا ملیر کھڑے تھیا، کیا حال ہے کاکا؟ ٹھیک ہے وے؟ خیر صلاح ہے؟ جی۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ کیا ناں ہے سئیں تہاݙا؟ حبیب۔ حبیب، تیرے پیو دے ویڈیو پڄ ویسی۔ تے باقی سنگت تہاکوں ملویندے پئے ہیں پرویز خان گھلو۔ ہاں، پرویز خان گھلو صاحب نال ملویندے پئے ہیں۔ پرویز بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے، ماشاءاللہ۔ اللہ دا شکر ہے۔ فٹ ہے وے، ماشاءاللہ، ٻہوں ہی برانڈ آدمی ہن کہ عام آدمی نہیں وے۔ ݙیکھو ماشاءاللہ، ہر شے برانڈڈ کھیڑی، ماشاءاللہ، ݙیکھ شہادت علی انگل اچ مندری، ماشاءاللہ، وی آئی پی ماحول دیاں گھڑیاں، سندھی ٹوپی، ماحول اچ واسکٹ ݙیکھو، ماحول ہے خان صاحب جچے پن۔ اللہ سئیں انہیں دی حیاتی دراز کرے، ایویں شالا جودم جیویں، ایویں جیندے رہن۔ ہیں؟ تے تہاݙی زندگی دی خیر ہووے۔ ہیں ٹائم اساں ملویندے پئے ہیں تہاکوں جاوید خان گھلو اور ارشد خان گھلو، جیڑھے ہیں علاقے کوں مونڈھا ݙے تے کھڑن تھے، جنہیں دے علاقے دے سہارے تے، جنہیں دے سہارے تے علاقہ چلدا پئے۔ کیا حال ہے بھائی جان جاوید بھائی، ٹھیک ہے وے؟ زندگی دی خیر ہووے۔ ارشد بھائی، ٹھیک ہے وے؟ الحمدللہ۔ وݙی حیاتی۔ اے سئیں ݙوہائی علاقے دے برانڈ جوان ہن۔ کیا حال ہے بھائی جاوید بھائی، ٹھیک ہے وے؟ ٹھیک، ٹھیک، شکر ہے۔ جھٹ ٹھیک پاس نے پن۔ یار، وݙی حیاتی یار، تہاݙے تاں ماشاءاللہ ٻہوں ہی برانڈڈ آدمی ہے وے۔ ماشاءاللہ، تہاݙا قیمتی وقت ضائع پئے کریندے وے، ساکوں ݙتے وے، اساں تہاݙے ٻہوں مشکور ہیں۔ ٻیا حال ݙیو، سنگت کوں کجھ آکھݨا چاہسو بھائی؟ سنگت خوش رہے بس۔ اچھا، روڈ دے بارے کجھ آکھݨا چاہو یا کوئی؟ روڈ تاں بݨدی پئی، روڈ آئی سمجھو۔ اچھا، تہاݙے کول تھمبے کائنی لڳے کھڑے؟ تھمبے دی بھیڑ کوئی تھمبے لڳݨے ہی کائنی۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ اچھا، کجھ آکھو متاں ایوب خان گھلو تہاݙی آواز سݨ گھنے، کیونکہ تہاݙی گھلو قوم the brand ہے۔ کوئی نہیں ٹردا۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ تے تساں کجھ آکھݨا چاہسو؟ بس بہتر ڄاݨے ہر بندہ۔ صحیح ہے۔ صحیح، ملک صاحب آہدن، خان صاحب، جب ساݙی آواز کہیں تک پڄدی ہے تاں ولا سݨدے وی نہیں، تے اڳوں کوئی ریپلائی وی نہیں ݙیندے۔ ہیں ڳالھوں اپݨے جیڑھے نا، او شودے چپ کر تے کھڑن تے کجھ نہیں پئے آکھ سڳدے۔ لیکن میں آکھساں کیونکہ انہیں کول تھمبے کائنی، تھمبے لواون، کیونکہ تھمبے انہیں کول اوویں ہن کائنا۔ اے نہیں کہ ڈھٹھے نہیں، ڈھٹھے ساݙے پاسے ہن، اوݙے اللہ کریسے لیسن، تے لیکن اتھ کے جی تاریاں شوریاں کھنڈیاں پن، نکے نکے ٻال اتھ کے اتوں ٹردن کھڑے۔ لیکن کجھ سوچݨا چاہیدا ہے حکومت کوں وی، ایم این اے صاحب کوں وی۔ ݙیکھو جیڑھے جیڑھے علاقے چ، کیونکہ اساں ووٹر ہیں رانا قاسم نون صاحب دے، ملک اکرم کنوں صاحب دے، تاں انہیں کوں اگر اے ویڈیو ݙیہدے ٻیٹھن تاں ضرور محبتاں ونڈیسن، جتھاں جتھاں تھمبے کائنی تھمبے پڄویسن، کیونکہ اڳوں ووٹ وی آوݨ والے ہن، اساں تہاکوں ووٹ ݙیوݨے۔ تے باقی سنگت میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو، میرے یوٹیوب چینل دے ناں ہے کے جے آفیشل، تے سبسکرائب کرݨ کائنا بھلسو، گھنٹی والے بٹن تے ضرور دٻیسو، تے فیس بک پیج کوں وی فالو کریسو، تیرا کمال محبتاں ہوسن۔ باقی السلام علیکم۔